السلام علیکم ویورز، امید کرنے آں سارے ٹھیک ہوسو۔ میں آصف علی، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل دنگلی نیوز۔ جتھوں جتھوں تساں تکنے پے ہو، اللہ تعالیٰ تساں کی صحت و سلامتی آلی لمبی زندگی عطا فرمائے، اللہ تعالیٰ تساں کی اپنے حفظ و ایمان وچ رکھے۔ تے جڑے جڑے لوگ ساڑے نال جڑے ہوئے اس ٹائم ساڑی ویڈیو پر آئے ہوئے، ویڈیو تکنے پے، کلر سیداں دنگلی روڈ، کارپٹ روڈ نا پروجیکٹ نے حوالے نال ایک اہم خبر کنی تساں نی خدمت وچ حاضر ہوئے آں۔ کل ایک بڑی شاکنگ جی نیوز تساں کی دتی سی کہ لوگ بڑے پریشان ہوئے ویڈیو تکی، لیکن جڑا سچ ہے او تساں کی دسنا ضروری ہے، کیونکہ تساں کی اپڈیٹ دینا ہی ماڑا کم آ۔ ڈیلی بیسس پر میں کوشش کرنا پیا تساں کی اپڈیٹ دیاں کہ روڈاں نے حوالے نال کیا کچھ معاملات چلنے پے، لیکن اج اپڈیٹ اے ہی ہے کہ کل میں تساں کی جسے آخیا سا کہ ٹھیکیدار جڑا او کم بند کری چکیا، تے کچھ خبراں گردش اے کرنیاں پیاں کہ ہوئی سکنا ٹھیکیدار چلا گیا ہوئے۔ اے کل تک میں تساں کی کنفرم کری دیساں کہ کل ٹھیکیدار گیا یا کونی، کم بالکل بند ہوئی گیا یا عارضی طور پر بند ہویا۔ لیکن فی الحال جڑا کم بند ہویا، اس نی وجہ مین اے کہ ایک NES، نیس پاکستان ایک ادارہ ہونا انسپیکشن والا گورنمنٹ نی طرفوں، کوئی بھی جڑا پروجیکٹ آ روڈ نے حوالے نال، جڑے خاص کر کے روڈ پل ہوئی گئے یا کوئی ہور سرکاری پروجیکٹ آ، اس نی انسپیکشن کرنے واسطے اتھے کچھ لوگ ہونے سرکاری طور پر جڑے انسپیکشن کرنے واسطے اچھنے۔ انہاں نا میں طور طریقہ اپنے طور پر بھی تکیا کہ او کس طرح او کرپٹ لوگ ہے، ٹوٹل کرپٹ لوگ ہے اس ادارے نے، کہ میں انہاں خود تکیا، او اچھنے اتھے تے ٹھیکیدار انہاں کی کڑی مچھی آلی دکاناں پر تے کڑی کیڑی دکاناں پر انہاں نے خدمت کرنا ہونا، انہاں نے کیا کم بننا، ٹھیکیداراں نے پلیاں کھانا۔ تے کافی زیادہ لوگ اے بھی آنے کہ او اچھنے سے، جلے تکنے سے کہ روڈ نا معیار اس طرح نا نہیں، ناقص کم ہونا پیا، پلیاں نا روڈ نا کم اس طرح نا نہیں ہونا پیا، تو پھر اپنی ڈیمانڈ رکھنے سے بھی اتنے اماؤنٹ اساں کی دیو، اساں تساں نی جڑی اج انسپیکشن کرنی، او اساں پاس کری اٹھساں۔ تے او پھر پاس کرنے سے، تے اس واری بھی کم جو بند ہویا، پرسوں چوتھ او بھی آئے سے، انسپیکشن نہ کیتی اور لوگ اے آخنے کہ انہاں زیادہ ڈیمانڈ کیتی، ٹھیکیدار آخیا جی اتنے نہیں ماڑے کول پیسے، تے پھر او کم بند ہوئی گیا، انہاں چیک پاس نہیں کرن دتے، تے جس نی وجہ توں اس ٹائم ذلالت تھی عوام واسطے، گڈیاں جڑے سفر کرنے لوگ، انہاں واسطے ڈیلی بیس پر جڑے سفر کرنے کافی زیادہ مشکلات ہونیاں پیاں۔ اس نے چ عوام نا کیا قصور آ؟ صرف اساں کی اے کوشش کرنی چاہیے کہ کسے انتظامیہ نا بندہ جڑا کوشش او کرے کہ اگے اچھے جڑا بھی اس نی پشت پناہی کرنا پیا۔ میں نے آخنا کوئی بندہ کنفرم نہیں کہ کون آ، تے او اس چیز نا نوٹس گھنے تے جلدی جلدی اس نے پر کم جاری و ساری وے۔ باقی کوئی ایک بندے کمنٹ کیتا سا، او آنا سا جی شٹر ڈاؤن ہڑتال کرو، روات جی ٹی روڈ بند کرو، تے پھر جی کم ہوسی۔ اس نے نال کچھ نہیں ہونا، اے ساڑے ملک نا ہی نقصان ہوسی۔ کوئی اس نے چ کوئی عمل درآمد نہیں ہونا، الٹا ہور ساڑے جڑے نا مہنگائی بدھسی۔ تے اس نے پر میں ایگری نہ، کدے بھی نہ کسے کی آخنا کہ اس طرح ہڑتال وغیرہ کرو۔ تے بہتر یہ ہوسی کہ او کم کرو کہ سوشل میڈیا کمپین جس طرح میں چلائی وی باقاعدہ، تساں کی پتہ میں ویڈیو اے روڈ نہیں بنانا، کسے ہور چیزاں نی ویڈیو نہ بنانا پیا۔ تساں اس ویڈیو کی زیادہ زیادہ لائک کرو، تے بیل آئیکن کی پریس کرو اور ویڈیو کی شیئر کرو، تے تاکہ آواز ساڑی ہر بندے تک جائے، تے ہر بندہ اس کی نوٹس گھنے، کسے نہ کسے بندے تک پہنچسی اے آواز۔ جس طرح میں نہ آنا کہ تساں ماڑے چینل پر اچھو، اس کی ویڈیو لائک کرو، چینل سبسکرائب کرو، ہر جگہ تساں اپنے جڑے سوشل میڈیا نے ذرائع، تساں فیس بک ہے، ٹک ٹاک ہے، اس نے پر پوسٹ وغیرہ لاؤ کہ روڈ کیوں نہیں بن رہی۔ ٹھیک ہے جی، ماڑے کلپ بھی تساں لائی سکنے ہو، کسے بھی جا لائی سکنے ہو، میں تساں کوئی نہ آخی سکنا، کیونکہ روڈ نے حوالے نال کچھ لوگ بیرون ملک بیٹھے ہوئے، تاں انہاں کی کٹ کری بے شک تساں ڈاؤن لوڈ کری اپنے ٹک ٹاک یا کسے ہور فیس بک پیج پر تساں کلپ لائی تساں دسی سکنے ہو کہ روڈ اے بننی پی سی جی، تاں روڈ بند ہوئی گئی، اس نا جڑا نوٹس گھدا جائے۔ تے کوئی بندہ اگر سرکاری بندہ جڑا اس روڈ نے حوالے نال، جس نی ذمہ واری سی کہ اس نے انڈر کم ہونا پیسہ یا اس نی اپروچ کری سکنا، تو ضرور اس چیز نا نوٹس گھنے کہ عوام نا پیسہ، ٹیکس نا پیسہ اتنا کچھ ضائع کری تے پھر اے دوبارہ کم رکنا کوئی گل ہضم نہیں ہونی۔ باقی ٹھیکیدار نسی گیا یا کونی نسی گیا، اس نی کل خبر تساں کی ملی جاسی انشاءاللہ، کیونکہ حالیں کنفرم نہیں۔ تے میں خود بھی اج گیا ساں، مشیناں واقعی چلیاں گیاں، کسے وی ایریے چ کونی، کچھ بندیاں کولوں میں پچھیا تو آخنے جی واقعی مشیناں چلیاں گیاں، تے مشیناں نا کوئی نام و نشان نہیں رہیا۔ تے باقی اللہ خیر کرسی جی، کل انشاءاللہ کنفرم ہوئی جاسی کہ ٹھیکیدار نسی گیا یا گرفتار ہوئی گیا، کیا ہویا سسٹم، فنڈ نا مسئلہ۔ لیکن مین اے مسئلہ تھیا سا، کیونکہ پلیاں پر جلے تساں کم تکو نا، او سائیڈ پر سیمنٹ پیا ہونا سا، وچ پورا خاکا یا بورا خشک جڑا نا او پیا ہونا سا۔ تے اس کی جڑا نا کافی زیادہ اس نے اگے ڈیمانڈاں سی ٹھیکیدارا اگے، او وی کم ناقص کرنا سا، اپروں جڑے چیکنگ آلے کرنے سے، او وی آنے سے جی ساڑی جیب گرم ہوئی جائے، باقی چلو کم جس طرح وی آ، ماڑا چنگا اس نی خیر ہی۔